یا اللہ، بے وزنے ہیں، تیݙی مرضی ہے۔ بھانویں پا وچ پا، بھانویں سیر اچ پا۔ پا چن دی چٹی چاندنی وچ، بھانویں رات دے سخت ہنیر اچ پا۔ پا غمی دی چکی وچ، یا خوشیاں دے پھیریاں وچ۔ راہ رلدے تیرے منگتے ہیں، بھانویں جنت اچ پا، بھانویں بھا وچ پا۔ إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ اے میرے رب، توں پکڑ گھنیں تاں تیݙے بندے ہیں، تے توں معاف چا کریں تاں تیکوں کئیں پچھݨے۔ اے رب اکبر، رب اکبر، توں معاف چا کر، تیکوں کئیں پچھݨے۔ روز قیامت اللہ تعالیٰ بڑے جلال نال عیسیٰ علیہ السلام کول سوال کریسن، اے مریم کے بیٹے عیسیٰ، کیا توں نصاریٰ کوں ایہا تبلیغ کیتی ہاوی کہ تیکوں تے تیݙی والدہ کوں اللہ دے سوا معبود بݨا گھنن؟ عیسیٰ علیہ السلام التجا کریسن، اے رب ذوالجلال، میں او ڳالھ کیویں آکھ سڳداں، کیویں جرأت کر سڳداں جیندا میکوں اختیار ہی کینی؟ سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق، إن كنت قلته فقد علمته۔ اللہ، جے میں آکھیا ہمی تاں توں ڄاݨدا ہوسیں۔ تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك۔ توں تاں جیڑھا کجھ میݙے دل اچ ہے توں ڄاݨدیں، تے اللہ، جو کجھ توں ڄاݨدیں میں تاں علم ہی نہیں رکھ سڳدا۔ إنك أنت علام الغيوب۔ توں تاں علام الغیوب ہیں۔ جیڑھلے میں دنیا توں چلا ڳیا ہامی، پچھوں انہاں کیا کیا کیتے، اللہ توں ہی ڄاݨدیں۔ إن تعذبهم فإنهم عبادك۔ اللہ، انہاں کوں توں معاف چا کر تاں تیݙے بندے ہن، توں پکڑ گھن تاں اللہ، اے حقدار ہن، گناہگار ہن۔ إن تعذبهم فإنهم عبادك۔ عذاب ݙیویں تاں تیݙے ہی بندے ہن، تے معاف چا کریں تاں توں غفار ہیں، تیکوں کئیں پچھݨے۔ رب اکبر، رب اکبر، توں معاف۔